چھوڑ تے آئے ہاں، نہیں کوئی تیں جیہاں لجپال ملا، ساری دنیا چھوڑ کے آئے ہاں۔ ساکوں ناز ہئی در تیݙے دا، تہوں دامن تاݨ کے آئے ہاں۔ اڄ سبقت پنݨ دی چس آسی، کہیں وسدے بھاݨ تے۔ کاف قاضی کھول کتاب ݙسا۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ کاف قاضی کھول کتاب ݙسا، ایݙو وقت نماز اوݙو دلدار آ ڳئے، ایݙو پاک امام اذان ݙتی، گھنڈ کھول اوݙو سرکار آ ڳئے۔ ہک بیت ہن فرض عظیم ݙوہیں، او میݙی سوچ توں پاݨی تار آ ڳئے۔ ناشاد نماز قضا پڑھسوں، اٹھی ادب کروں سرکار۔ سارے دا دل ہووے تاں آپ صاحب بڑی فرقے دے پہن ولا پڑھو، ہک واری نہیں، 10 واری پڑھو جو سوہݨے نبی دی محبت جو۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ عاشقاں دے کاف قاضی کھول کتاب، کاف قاضی کھول کتاب ݙسا، ایݙو وقت نماز اوݙو دلدار آ ڳئے، ایݙو پاک امام اذان ݙتی، گھنڈ کھولی اوݙو سرکار آ ڳئے۔ تے ہک ٻئے توں ہن فرض عظیم ݙوہیں، او میݙی سوچ توں پاݨی تار آ ڳئے۔ ناشاد نماز قضا پڑھسوں، اٹھی ادب کروں سرکار آ ڳئے۔ بلغ العلٰی بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اچی آواز نال درود پاک پڑھو تے سارے دوست مل کے پڑھو۔ الصلوٰۃ والسلام۔ احباب ذی وقار، دعا ہے اللہ تعالیٰ اساݙی حاضری اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جس مقصد واسطے آئے رب العالمین اس مقصد نوں پورا فرما کے اس مرحومہ مغفورہ دی واسطے نجات اور بخشش دا ذریعہ بݨاوے۔ اللہ تعالیٰ اس دی قبر نوں جنت دے باغ وچ باغ بݨاوے۔ یارو، ہر کہیں ٹر ونڄݨا ہے، اے دنیا فانی ہے، کہیں نہیں رہݨا۔ اللہ قرآن وچ کیسا سوہݨا جملہ بیان فرمایا ہے۔ وقت نہیں تقریر دا، ہک ݙو ڳالھ کر کے بس انشاءاللہ میں اجازت منگساں۔ رب العالمین نے سوہݨے توں سوہݨا جملہ، قرآن تے سارا ہی سوہݨا ہے۔ اللہ دی پاک کلام جو ہے نازل کردہ محبوب، قرآن بھیجݨ والا وی سوہݨا، تے جیندے اتے نازل تھئے او وی سوہݨا، تے قرآن وی سوہݨا، تے ایکوں جیڑھا درمیان وچ گھن کے آندا رہ ڳئے او جبریل وی سوہݨا۔ ہر چیز قرآن دی پیاری ہے، سوہݨی ہے۔ اللہ نے او سوہݨی کتاب دے اندر بیان فرمایا، وبالوالدین احسانا۔ اے ایمان والیو، اپݨے ماں باپ دے نال چنڳا کم، بھلائی کیتی کرو، سوہݨا کم کیتا کرو، ماں باپ کوں راضی کیتا کرو، ماں باپ دے نال بھلائی کیتی کرو۔ اماں تے ابا اگر ناراض تھی ونڄن تے اولاد دی نہ دنیا ہے نہ آخرت ہے۔ اے یاد رکھا ہے، اماں تے ابا اگر کہیں پتر دے اتے، دھی دے اتے ناراض تھی پوے تاں اوندی کوئی عبادت ہی قبول کوئی نہیں۔ کہیں دی جتنے وی کوئی آکھو نا، جے تک اماں تے ابا راضی نہ تھیسن، اللہ وی راضی نہ تھیسی، اللہ دا رسول وی راضی نہ تھیسی۔ اگر رب کوں مناوݨا چاہندے ہو، اللہ دے قواعد دے اتے، اللہ دے قانون دے اتے، اللہ پاک دے حکم دے اتے، اوندے احکاماں وچ اس احکام دے اتے عمل کرݨا ضروری ہے مسلمان واسطے۔ بہرحال سݨو، اللہ نے فرمایا، وبالوالدین احسانا، کہ اے ایمان والیو، والدین دے نال بھلائی کرو۔ او کون ماں ہے، او کون باب ہے جیندا ذکر اللہ قرآن وچ ہر نماز دے، جتھاں نماز دا حکم آئے، اتھاں ماں باپ دی فرمانبرداری دا حکم آئے۔ جتھاں اللہ اپݨی عبادت دا حکم ݙتا ہے، اتھاں ہی اپݨے بندے کوں اپݨے ماں پیو دی خدمت کرݨ دا حکم ݙتے سی۔ کیوں؟ کم و بیش جتھاں وی قرآن دے اندر اللہ دے احکام دا ذکر ہے، اتھاں ہی انہاں احکاماں وچوں اللہ دا اے وی حکم ہے کہ اپݨے اماں تے ابے دی نافرمانی نہ کرائے، انہاں کوں راضی رکھائے۔ جے میں رب کوں راضی رکھݨا چاہندے ہو تو اس واسطے او ماں تے او باپ جنہاں دا ذکر تیرے میرے محبوب دے سامݨے کیتا ونڄے ہا تے انہاں دے ماں باپ دنیا توں رحلت کر ڳئے ہوون ہا، دنیا توں رحلت دا برقع پا ڳئے ہوون ہا، رحلت ہو ڳئی ہووے ہا، فوت تھی ڳئے ہوون ہا، تیرا میرا نبی اماں تے ابے دے ذکر کوں سݨ کے مسجد وچ ٻہہ کے رووݨ پئے ونڄن ہا۔ حتیٰ کہ اتنے تک وی ذکر آندے روایات دے اندر، حدیثاں دے اندر کہ کݙہیں کݙہیں اللہ دا پاک نبی نماز دی حالت وچ وی ماں دا یاد کر کے تے اللہ دا پاک نبی نماز وچ وی رو پوے ہا۔ اے نبیاں دی سنت ہے۔ جناب یوسف علیہ السلام، حضرت اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام، یعقوب دا پیارا ٻچڑا، جناب آپ فرمیندن کہ میں جس ویلے میکوں بھراواں کھوہ وچ سٹیا، ڳل چھوٹی جی کرݨی ہے، ٹائم کوئی نہیں۔ میکوں آپ فرمیندن کہ میں کتاب دے اندر پڑھے کہ حضرت یوسف علیہ السلام فرمیندن، جناب میکوں بھراواں سٹیا کھوہ دے وچ۔ ستے پئے۔ ایہو تے ڈھلے مجمع تے میں تقریر وی کوئی نہیں کریندا۔ اچا آکھو۔ تساں تاں میرے اپݨے علاقے دے ہم وطن، میں کوئی ٻاہروں نہیں آیا کھڑا۔ تے نہ کوئی میں اتنا وݙا مولوی ہاں، تے نہ کوئی شیخ الحدیث ہاں۔ اصل بیان تاں مفتی صاحب ہوݨی کریسن، میں تے تہاکوں جگاوݨ دی خاطر۔ اچی آواز نال سارے آکھو۔ ماشاءاللہ، سوہݨی آواز نال آکھو۔ اللہ دی ذات دا ناں سمجھ کے آکھو، اپݨی نجات تے بخشش دا ذریعہ سمجھ کے ہک واری آکھو۔ ماشاءاللہ، بلند آواز نال پڑھو درود نبی دی ذات تے وت وی محبت نال۔ جناب یوسف علیہ السلام فرمیندن کہ میکوں جس ویلے بھراواں سٹیا کھوہ دے وچ، آخر میں کھوہ دے وچوں کڈھیا ڳیا، میکوں جناب والا جیں ویلے فروخت کر ݙتا ڳیا، ہݨ قافلے والے میکوں نال گھن کے تے روانہ تھی ڄلن۔ اللہ دا پاک نبی، ہتھ وچ کڑیاں لڳیاں ہوئیاں، پیراں دے وچ ٻیڑیاں لڳیاں ہوئیاں، قیدی دی شکل بݨ کے تے اٹھ دی جناب پشت دے اُتے سوار تھی کے آندا پئے نگرانی دے وچ۔ جیں ویلے کنعان دے ملک دی سرحد دے اُتے پہنچنا، اے قافلہ، مختصر جیہاں ڳل مختصر کراں، جیں ویلے کنعان دی سرحد دے قریب جناب یوسف علیہ السلام ایویں گزرݨ لڳے نا، اس قافلے دے وچوں آپ ہن اٹھ دے اُتے، پر ایں کنعان دے اپݨا بارڈر دے اُتے حضرت یوسف علیہ السلام دی والدہ ماجدہ، آپ دی اماں دی قبر مبارک ہے۔ جنہاں کوں ماواں نال پیار ہوسی، اوہ ٻولیسن۔ اللہ اللہ، حضور دے غلامو، جناب یوسف علیہ السلام جس ویلے اپݨی اماں دی مزار دے نال گزرݨ لڳیا، اللہ دا پاک نبی آئی، جیں ویلے اماں دی قبر دے اُتے دید پئی، اکھ وچ ہنجوں لڑ پئی۔ آپ فرمیندن، قافلے والیو، مہربانی فرماؤ، ذرا اتھائیں رک ونڄو ہا، میکوں ہک واری اپݨی اماں دی مزار تے حاضری ݙیوݨ۔ میکوں اپݨی اماں دی مزار تے حاضری ݙیوݨ ݙیو ہا۔ ہݨ قافلے والے آہدن، میں توں تے بھاڳا ہویا غلام ہاویں، دوڑا ہویا غلام ہاویں، تیکوں کیویں اجازت ݙیوں؟ اساں آہدے یار، سردار کوں آکھو جیں میکوں خرید کیتے، اے تیرا غلام ایویں آہدے، یوسف ایویں آہدے۔ جیں ویلے سردار کوں پتہ لڳیا، جناب یوسف علیہ السلام دی ڳالھ کوں سݨ کے سردار نے آکھیا، قافلہ روکو، ایکوں تلے لہاؤ، پچھو کیا آہدے۔ جناب یوسف علیہ السلام جݙاں تلے آئے، آپ فرمیندن کہ میاں، میریاں ٻیڑیاں کھول چا، ہتھ کڑیاں کھول چا، میں ہک واری اپݨی اماں دی مزار تے حاضری ݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ اللہ اکبر۔ ہک واری میں اپݨی اماں دی مزار تے حاضری ݙے ݙیناں، دعا منگ ݙیناں۔ معلوم تھیا ماں پیو دی قبراں تے ونڄݨا نبیاں دی سنت۔ توجہ کرے آئے۔ جناب یوسف علیہ السلام جس ویلے ڳل کیتی ہے، تاجر آہدے کائنا کائنا، تیݙے بھراواں میکوں آکھیا ہا، انہاں لوکاں آکھیا ساݙے نوکر وی، اے بھڄ ویندے دا خیال کریں، تیݙے ہتھاں دے وچوں ہتھ کڑیاں کوئی نہیں سے کڈھدے، پیراں دے وچوں ٻیڑیاں نہیں سے لہیندے، پر ایہو کجھ کر سڳدے ہیں، تیکوں اپݨی ماں دی اولاد تے چا کے گھن ویندے ہیں۔ پر یوسف علیہ السلام ایویں چھوٹے چھوٹے قدم بھریندا آندے۔ اماں دی مزار دے اتے آئے، اتھائیں کھڑ کے، کیونکہ عاشق آہدے، ہوندا ماء پیو آسرا زندگی دا، تے توں پڑھ کے ݙیکھ ذرا قرآن، یعقوب نبی کیویں پتراں دی رہیا منگدا یار امان۔ اللہ دے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام دے غلام یوسف علیہ السلام اپݨی اماں دی مزار تے کھڑے، ٹائم نہیں ڳل مکیندا پیاں، اپݨی اماں دی مزار تے کھڑ کے ایویں ہتھ دعا تے اٹھائے سی، دعا منگی اس، تے دعا منگ کے آہدے، اماں، اپݨے پتر دی کیفیت تاں ݙیکھ، اڄ تیݙے پتر نال کیا کیفیت ہے؟ اماں دی مزار توں آواز آئی ہے، یوسف، پریشان نہ تھی، گھبرا نہیں، اے تیݙے نال نہیں تھئی، اے پچھاں ہسٹری ݙیکھ، جنہاں صبر کیتے اللہ انہاں کوں صبر دا اجر عطا فرمائے۔ توں تے اس نگاہ دے نال ݙیہدا کھڑے جو ہتھاں وچ ہتھ کڑیاں ہن، پیراں وچ ٻیڑیاں ہن، پر میں اماں تیݙی مزار دے وچ ٻہہ کے ݙیہدی ٻیٹھی ہاں۔ جیویں خلیل اللہ نے اڳ دے وچ جیں ویلے آپ کوں سٹیا ڳیا ہا تے صبر کیتا، اللہ نے یا نار کونی بردا وسلاما علی ابراہیم دا انعام عطا فرمایا ہا۔ توں تاں ایں ٹائم کوں کھڑا ݙیہدے، میں ماں تیݙی اوں ٹائم کوں پئی ݙیہدی ہاں جݙاں تیݙے 11 سال عاصم تیݙے در تے جھکسن وی سہی، جیڑھا خواب ݙٹھا ہاوی۔ او خواب دی تعبیر پوری تھیسی تیݙی۔ میں اوں مقام کوں پئی ݙیہدی ہاں۔ تے کوثر آہدے نہ کر ناز توں، اے جندڑی پرائی اے، نہ کر ناز توں، اے جندڑی پرائی اے، محمد دا صدقہ ایں دھرتی تے آئی اے، نہ کر ناز۔ اے مسافر کوں چاہیے ہوشیار تھیوے، اے گاڑی توں پہلے او تیار تھیوے، ٹکٹ بݨ کے پلے او سوار تھیوے، ٹکٹ بݨ کے پلے او سوار تھیوے، جنہاں کیتی وے پیروزہ چھکائی اے، نہ کر ناز۔ اوئے قبر وچ سماسی اے چہرہ نورانی، اے پھولوں سا چہرہ مہکدی جوانی۔ اوئے کیڑے پئے کھاسن اے صورت سہانی، اوئے کیڑے پئے کھاسن اے صورت سہانی۔ اوہے پئے